کھاوݨا۔ حسنین دا نانا وی ݙیہدا پئے، قبر اچ وی حسنین دے نانے کم آوݨے۔ فرمایا یاد رکھ گھنو اوئے، چا کے اوئے عثمان، گھما ݙکھا انہاں۔ فرمایا ہتھ چا کے ݙساوݨا ہے۔ اے ہک ویڈیو اے وی بݨدی پئی ہے، ٻئی ویڈیو فرشتے وی لکھدے پئے۔ متاں کوئی آکھے اے نہیں، قبر اچ وی ویڈیو چلسی، میدان محشر وی اللہ تعالیٰ ویڈیو تہاݙی تہاݙے سامݨے لکھیسی۔ جیڑھے جیڑھے کرتوت کر کے آئے ہوسو، سامݨے فلم چل ویسی، اے وی فلم چلسی۔ ہتھ چا کے جیڑھا قرآن دا نظام چاہندے، ہتھ چا کے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ میرے پیو دا نعرہ نہیں، صحابہ دا نعرہ ہے۔ حضرت ابوبکر صدیق نے نعرہ لائے۔ اگر صحابہ دے نعرے نال پیار ہے تو اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ اساں ساریاں دا مل ٻاہوݨا، ٹراوݨا، ذکر سݨنا، سݨاوݨا اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔ اول آخر درود پاک، ترے واری قل شریف۔ میں کہ معلوم تھیا، دین نال جے بغض رکھیسو، ایویں نہ تھی۔ جے دینداراں نال تساں پیار، بلکہ او نہیں فرمایا، صحبت صالح ترا صالح کند، صحبت طالح ترا طالح کند۔ نیک صحبت بندے کوں نیک بݨا ݙیندی، بری صحبت بندے کوں برا بݨا ݙیندی۔ کوئی آکھے ڳالھ کیتی ہے، ڳالھ نہیں، حضور دا فرمان ہے۔ حضور نے فرمایا، بندہ اپݨے دوست دے دین دے اتے ہوندے۔ اڄ جیڑھے جیڑھے جیندے جیندے دوست ہن، ہک واری گریوان جھاک کے ݙیکھ، کہیں کولوں نہ پچھ، کہیں کول نہ ونڄ، اپݨے ضمیر دی عدالت دے اندر کھڑا تھی کے پچھ۔ کدے اپݨے گریوان دے اندر جھاتی پا کے اپݨے ضمیر دی عدالت دے اندر، او جج دی عدالت دے اندر نہیں، اپݨے ضمیر دی عدالت دے اندر کھڑا تھی کے اپݨے کولوں پچھ، میں کیا ودا کراں؟ سمجھدار، پڑھے لکھے، اور کوئی بندہ آ کے شکایت کرے، کہیں دی غیبت کرے، کہیں کوئی کجھ نہیں آہدا۔ کوئی ڳالھ کرے نا، ترے ڳالھ یاد رکھائے میرا۔ کوئی ڳالھ کرے نا کہ میں تے ڳالھ کرے، اوندے کول پچھ، اے ڳالھ سچی ہے جھوٹی؟ او آکھے، میرے کوں پتہ کائنی۔ اوکوں آکھ چپ کر والا۔ ہر کہیں دی سݨ گھندے ہو۔ رب نے کن ہیں واسطے ݙتے۔ گستاخ نال ہی ٻہہ ڳیا تے دیندار نال ہی ٻہہ ڳیا۔ گستاخاں نال ہی یاری ہووے تے نبی دے یاراں نال وی یاری ہووے۔ ݙوہیں نال ہی سمجھو۔ یعنی تھوڑی جہی شراب وی پی گھدی، ول ہوں گلاس آب زمزم وی پی گھدی۔ ہک ہک گلاس ہے، ݙوہیں پاسے استعمال کر گھدی۔ یعنی توں آہدے قبر ہے، روشنی وی تھی ونڄے، نیکیاں وی نہ کراں۔ اندھیرا تے روشنی کہیں کٹھی تھئی ہے؟ بزرگ ٻولیندے نہیں، ناراض تھی ڳیو۔ او کݙاہیں اندھیرا کمرے چ بلب ٻلدا کھڑا ہووے، کمرے چ بلب ٻلدا کھڑا ہووے، اندھیرا وی ہووے۔ جتھاں اندھیرا ہووے، اتھاں روشنی کینی ہوندی، جتھاں روشنی ہووے، اتھاں اندھیرا کینی ہوندا۔ اڄ میں آکھیا نوجواناں دے موبائل ݙیکھو، مولوی وی ہن تے گانے وی ہن۔ علامہ صاحب پڑھدے پئے ہن حدیث پاک، اے بخاری شریف دی حدیث ہے، صوتان ملعونان فی الدنیا والآخرۃ۔ مدینے دے تاجدار نے فرمایا، جتھاں گانا چلدے نا، گانے دی آواز آندی، اتھاں رب دی لعنت وسے۔ او جتھاں لعنت وسے، اتھاں رحمت ہی آوے۔ نہیں، نہیں، گانا وی سݨ گھنو، ول اتھوں مولوی سݨسو، رحمت ہی آسی پئی۔ اللہ اکبر۔ ݙوہیں چیزاں کٹھے نہیں تھی سڳدیاں۔ دل دے اندر ہک شے رہسی، او جتھاں دل دے اندر نیکی دا نور ہوسی، گناہ دا اندھیرا کینا آسی۔ جیڑھے دل دے اندر گناہ دا اندھیرا ہوسی، نیکی دا نور کینا آسی۔ توں ݙوہیں چیزاں جمع کیتی ودے۔ دل ݙو ہن تیرے سینے چ۔ تیرے سینے دل ݙو ہن۔ او دل ہک بݨائے، رب نے اپݨے محبوب دی محبت واسطے بݨائے۔ اڄ توں غیراں دی محبت ہی پئی ودے۔ اور میں اپݨا پیغام ݙیوݨا چاہنداں۔ میرا پیغام کیا ہے؟ میرا پیغام ہے کہ بڑے لوکاں نال اساں کھڑے تھئے، چنڳے لوکاں نال وی کھڑے تھئے، برے لوکاں نال وی کھڑے تھئے۔ مرضی تہاݙی، زبردستی میری کائنی۔ میری ڳالھ نال کوئی اتفاق کرے تے بھاویں نہ کرے۔ میں کیونکہ منبر تے آں، منبر تے سب توں زیادہ جیڑھی سختی ہے نا، او عالم واسطے۔ اتھاں جیڑھے ٻیٹھے ہیں، سمجھو جیڑھا دین ہوتے، او انگاریاں دے۔ تے اتھاں ٻہہ کے اگر حق بیان نہیں کیتا تاں ول لغام تاں ساݙے منہ تے چڑھنا۔ سب توں زیادہ لتر تاں ساکوں لڳݨے۔ سب توں زیادہ سزا تاں عالم واسطے ہے۔ میں پیغام اے ݙیوݨا چاہنداں، کوئی آکھے ہو سڳدے لکھ پیا آکھے، کوئی آکھے سئیں ہر جگہ چئی ودن، اور ٻئے لوک، اے کل ڳیا قل خانی دے میں، اتھاں پتہ میں کیا، میں جیڑھے بیان کیتے، لوکاں نے آکھے سئیں اے دین سیاست ہے کہ نہیں، لوک کتھوں سیاست کوں گھن، دین سیاست ہے کہ نہیں؟ اچھا، میں کہ دین سیاست کائنی، مدینے والے محبوب دا فرمان ہے، حضور نے فرمایا انبیاء دے جتنے نبی ہن سارے سیاسی ہن۔ سارے نے سیاست کیتی ہے اور ساݙے نبی نے وی سیاست کیتی ہے۔ اور حضرت ابوبکر صدیق دا جیڑھا مہینہ گزردا پیا، آپ دا یوم وصال باکمال وی ہے، تے آپ نے وی سیاست کیتی ہے۔ میکوں اے ݙسو، جیڑھے انہاں نال ہن، کیا اوں ٹائم انہاں نے سیاست کیتی ہے؟ سیاست بری ہے یا کرݨ والے برے ہیں؟ بھاویں تہاکوں بری لڳ ونڄے، ہو سڳدے۔ میرا کم ہے آکھݨا، اگر چاہندے ہو نا تہاݙی دھی دی گھر دے اندر عزت محفوظ ہو، اتھاں اپݨے گھر وچ مغرب توں بعد ساݙی دھی کلھی نہیں ونڄ سڳدی۔ حضور نے فرمایا، حضور دا فرمان ہے، حضرت عمر نے فرمایا، میں سݨیا، میں اکھیں نال ݙٹھا وی ہم۔ حضور نے فرمایا، اوں توں ہک عورت چلسی، اتھاں آسی کلھی، کلھی آسی، کوئی پچھݨ والا کائنا ہوسی۔ تے حضرت عمر اڳوں ول کے پچھے، فرمایا، توں کلھی آئی ہے؟ انہیں آکھیا، حضور دا فرمان کائنا سݨیا ہئی؟ حضور نے آکھیا، عورت چلسی، کلھی آسی، اوندی عزت the tension کائنا ہوسی۔ اڄ ساݙی دھی دی عزت محفوظ کائنی۔ اگر چاہندے ہو نا دین مصطفیٰ آوے، بلے دے اُتے وی بندے دا ناں ہے، شیر دے اُتے وی بندے دا ناں ہے، تیر دے اُتے وی بندے دا ناں ہے، ہر شے دے اُتے بندے دا ناں ہے، اور کرین دے اُتے میرے نبی دا ناں ہے۔ کوئی آکھے غلط ہے، ہو سڳدے، آکھ سڳدے، مگر ڳالھ ایویں، اگر اساں ٹرے اپݨی ذات واسطے، اللہ تعالیٰ ساکوں ذلیل کرے۔ اگر اساں ٹرے حضور دی عزت واسطے، اڄ قرآن دے اُتے حملہ تے کوئی نکلے، حضور دی عزت تے حملہ تے کیوں آہدے ودے ہر جگہ تے؟ اے چیز دی ضرورت ہے۔ بڑا مٹھا مٹھا ڳالھیں سݨ کے دے۔ ہاں، نماز پڑھݨ دا اتنا ثواب ہے، سبحان اللہ آکھݨ نال جنت دے درخت لڳدے، اور نماز پڑھݨ نال اللہ تعالیٰ گناہ معاف کریندے، قرآن پڑھݨ نال اللہ تعالیٰ بخشش کریندے، کریندا اوں ویلے، کیونکہ قرآن جتنا وی رب نے مخاطب کیتے، ایمان والے کیتے۔ جیں ٹائم تک حضور دی محبت نہیں، نہ نمازاں کم آسن۔ اگر حضور دی عزت ہی محفوظ نہیں، ول تیری میری دھی دی عزت محفوظ کتھوں؟ قرآن دی عزت قرآن والا کریسی، جیڑھا قرآن پڑھدا ہوسی، قرآن کوں ڄاݨدا ہوسی، قرآن کوں سمجھدا ہوسی۔ نبی دی عزت او کریسی جیڑھا نبی کوں ڄاݨدا ہوسی، نبی دی محبت دل وچ ہوسی۔ صحابہ نال محبت او کریسی جیڑھا محبت ڄاݨدا ہوسی۔ صحابہ دی گستاخی برداشت کوئی نہ کریسی۔ اہل بیت دی محبت جیندے دل وچ ہوسی، او ڄاݨسی اہل بیت دی گستاخی کیوں تھئی ہے۔ اگر چاہندے ہو سارا نظام بند تھیوے، حضور دا نظام آوے، تے ول سامݨے ہے، کرین تے مہر لا کے، جیڑھے ویلے اسمبلی وچ وی حضور دے دین دے نعرے لڳدے کھڑے ہوسن۔ اڄ اسمبلی وچ انہاں نے آکھے کہ جیڑھا دین دا قانون ہے، ایکوں تبدیل کرو۔ اڄ کوئی آکھے غلط ہے، میں ݙکھا سڳدا ویڈیو۔ قرآن دا نظام جیڑھا جیڑھا چاہندے ہون کہ نظام ہن ݙو، ہک قرآن دا نظام ہے، ہک شیطان دا نظام ہے۔ جیڑھا شیطان دا نظام چاہندے، ہتھ تلے رکھے، میکوں ݙیکھݨ دی ضرورت ہی نہیں۔ جیڑھا قرآن دا نظام چاہندے، بھئی قرآن دے مطابق حکومت کیتی ونڄے، قرآن دے مطابق نظام چلایا ونڄے، قرآن دے مطابق سارا کم کیتا ونڄے۔ جیڑھا جیڑھا چاہندے۔